گوادر ءَ نیشنل پارٹی ءِ نیمگ ءَ چہ گوادر انٹرنیشنل ایئرپورٹ ءَ درقانونی درچ ءَ دری مردمانی بھرتی ءِ ہلاف ءَ گوادر پریس کلب ءِ دیما زہرشانی ءِ درگت ءَ ایم این اے اسلم بھوتانی ءَ اسمبلی ءِ دیوان ءَ حقائق دیما آرگ ءِ واستہ بنجاہی وزارت سول ایوی ایشن ءَ چہ وضاحت ءِ لوٹ کتگ۔ مروچی دیوان ءَ گوادر نیو انٹرنیشنل ایئرپورٹ ءَ بھرتیانی تفصیلانی لوٹ کتگ۔ اسپیکر ءَ رولنگ دیان ءَ پارلیمانی سیکرٹری شاہدہ رحمان ءَ وزیر سول ایوی ایشن ءَ دلگوش کنان ءَ ہدایت داتگ۔ تفصیلانی ردا گوادر نیو انٹرنیشنل ایئرپورٹ ءِ سرا ملازمتانی دمگی مردمانی حق جنگ ءِ سرا زہرشانی ءِ نوٹس زوران ءَ لسبیلہ گوادر حب ءَ چہ گچین بوتگیں آزاد ممبر قومی اسمبلی محمد اسلم بھوتانی ءَ سئے شنبے ءِ روچ ءَ قومی اسمبلی ءِ دیوان ءَ تران کنان ءَ گوشتگ کہ ما مروچی دیوان ءِ نیام ءَ گوادر ءِ یک ایشو ءِ نیمگ ءَ توجہ دلائینگ لوٹاں۔ ایشو یہ ہے کہ گوادر میں نیا ایئرپورٹ بنا ہے، ابھی اوپننگ تو نہیں ہوئی ہے لیکن ہونے کو جا رہی ہے اوپننگ۔ وہاں کوئی 35 کے قریب لوگوں کو ورک چارج پہ رکھا گیا ہے۔ گوادر کے لوگوں کو یہ اعتراض ہے کہ دو تین لوگ گوادر کے لوکل ہیں، باقی گوادر کے لوکل نہیں ہیں۔ اب وہاں آج بھی گوادر میں احتجاج ہو رہا ہے۔ تو میری سر گزارش یہ ہے کہ وزیر سول ایوی ایشن یا پارلیمنٹری سیکرٹری، اب یہاں تو الحمدللہ خیر سے ہاؤس خالی ہے، کوئی ہے نہیں، لیکن ہم اپنی بات ریکارڈ پہ لانا چاہتے ہیں کہ آپ کسی کو ڈائریکٹ کریں کہ کل کے اجلاس میں ہمیں بتایا جائے کہ یہ جو 35 آدمی گوادر نیو انٹرنیشنل ایئرپورٹ پہ تعینات کیے گئے ہیں ورک چارج بیسس پہ، ان میں گوادر کے مقامی کتنے ہیں، بلوچستان کے کتنے ہیں اور آؤٹ سائیڈ بلوچستان کتنے ہیں، تاکہ ہماری بھی تسلی ہو اور مقامی لوگ جو احتجاج کر رہے ہیں، کیونکہ ہمیں بتایا گیا ہے کہ صرف تین لوئر پوسٹ پہ بلوچستان کے، گوادر شہر کے لوگ ہیں، جس میں ڈپٹی ڈائریکٹر سے لے کے سویپر تک کی پوسٹیں ہیں سر، 35۔ تو یہ کل سر کوئی سول ایوی ایشن کی طرف سے ہاؤس کو بتائے تاکہ ہم اپنے لوگوں کو مطمئن کر سکیں، اور اگر ناانصافی ہوئی ہے تو ان کے ساتھ انصاف کیا جائے۔ بہت شکریہ آپ کا۔ کہ گوادر ءَ نیو انٹرنیشنل ایئرپورٹ ءَ کساس 35 مردمان ءَ ورک چارج ءِ سرا ملازمت دیگ بوتگ۔ و اے بابت ءَ گوادر ءِ مہلوکان ءَ اعتراض ایں کہ دو سئے دمگی مردماں ابید دگہ مردماں گوادر ءِ لوکل نیاں۔ و اے بابت ءَ مروچی ہم گوادر ءَ زہرشانی بوہگ ءَ ایں۔ ایم این اے اسلم بھوتانی ءَ گوشتگ کہ اے بابت ءَ وزیر سول ایوی ایشن پارلیمانی سیکرٹری وضاحت بکنت و حقائق ءَ دیما بیاریت و مروچی قومی اسمبلی ءِ دیوان ءَ گوادر نیو انٹرنیشنل ایئرپورٹ ءِ سرا 35 مردم ورک چارج ءِ سرا تعینات آں۔ آہاں چہ دمگی مردم چنچو آں؟ بلوچستان ءِ چنچو مردماں و آؤٹ سائیڈ بلوچستان ءِ چنچو آں، دانکہ مارا تسلی بہ بیت و دمگی مہلوک زہرشانی کنگ ءَ ایں، آ ہم دلگوش بہ باں۔ پرچا کہ اے بابت ءَ مارا اے ہم گوشگ بوتگ کہ 35 مردم ورک چارج ءِ سرا تعینات کنگ بوتگاں۔ آئی ءِ تہا ڈپٹی ڈائریکٹر ءَ چہ سویپر داں پوسٹ ہواراں۔ اشاں چہ ایوک ءَ سئے مردم گوادرگاں۔ اسلم بھوتانی ءَ اسپیکر ءَ مخاطب کنان ءَ گوشتگ کہ اے بابت ءَ وزارت سول ایوی ایشن مروچیگی دیوان ءَ آگاہ کنگ بہ بیت، دانکہ ما مہلوک ءَ مطمئن کت بہ کنیں۔ اگاں آہاں گوں ناانصافی بوتگ، گڑا آہاں گوں انصاف کنگ بہ بیت۔